يوم الله زربنا شوسيان بدعت إن بدعة مطلوبين نتزرد بدعت زربنا وبدعت جمع باطل من بدعت كتي خداز بسيط خلاص بدعت يعني جديد إيجاد با چیش إيجاد با عمریز دی ماه رمضان یانوگ سنت فیق جمع الله باید پولا کرز اقرار و اعتراف بس بدعت انزره و دیومنا بدعت حسنه انزره یعنی بدعت پولا مطلوبان غیر مطلوبی تقسیم بس دی قانون بکران عمر الخطاب این سبچانا صدر محترم یارز میون لچوت چونگاز کنتا عمری فکری طرف لدعوت تنگنیوت هزره نباشید ارسیکا من نمیونیس شیعی فکر ترویج بکن چو سنه یاری مجلس لنگانه اینچو پس یوم الله دیانوک زیر بمیان چشانم زیر اگر فرزن چی زیر دو یوم الله زیر باید پا 22 و همال بدعت انکتو دیو بدعت مطلوبه این زیر ده نتی صادر پوز یا ایکمتی و بدعت گنما باطل من بدعت مطلوبه اینزس چانا دیس پرو سونجو منو زربان دیس پرو یعنی بدعت لقیسو میزیود بدعت مطلوبه چک بدعت غیر مطلوبه چک زربو دیو پیغمبر نازم بمیندوک مجتهد نازم بمیندوک عمر خطاب نازم منو گیادیو چک دو چیه زربانا اولا بدعت نبدی ان فرق خدا اصلا بدعت بعد زرنه بدی السماوات زرده خداوند عالم صاحب و اصل جاعل شریعت این میدن بدعت معقول من اصلا بدی السماوات زربنا کائنات خلق بزنه سماوات والارض نقشه من میت پالدن چوب زرین چانه ادب بعد ابدی خداست دی آیان چی اراده بس یا مثلا کل بدعت زلالی پیغمبر از بدعت بگه چی اراده بزر با تفکیک مشانا دیز غرب پروسپر زری آخر غتا چوت پر گو زیدون عالمون زربان چی اراده بزین رسول الله عالمون الله عالمون زربان دی لفظی مینیمون الگ یدنی دون چوت پنر بس بدیع السماواتی که مراد بو نقشه منمت پس انرنم دانچوس دیو اما علماء کنیس کی بيت الله تعريف بيتان وآغا روح الله سندو لقبول بيتان ودو دي غتي صادر بنا زومبا مندو عمرنا نزومنو عمرنا چي بس زومنوك زيربانا عمرنا دي زوغا زومنوك ده چونكي غتان بدعات بو هم مطلوب هم غير مطلوب زيربايت بو صحيح بخاري انو روايات چك زيرت چي نماز تراوح ماه رمضان یعنی رکعت سوز چو سوز سم چو سوز نیشو کنتن اختلاف یاد دیو جماع الله باید پا پیغمبر از گخ سه نهی باز یاد پس سنت فیق جماع الله ما باز زره و خود ابابکر زمانیان وگام میباد بین عمر بعض زمانیان وگام میباد بین جغشید نه عمر سون دیان سون سنه دی فیق اونگام جماع الله بچوس بانا دیو بدعت سون بدعت شان خود کرز تقسیم بسه چی زره نعمت البدعت هذه زره یعنی مطلوب بدعت چک بسه این جماع الله تراوح بچو زره کز دیان دی قانون پو استفاده بس چانه غتی های کمتی سادی دی فیق پوز دی قانون پو عمر ابن الخطابی کنه کنس پینچو او چانه التي ینامون حالا جو فسماها بدعه يعني بدعة حسنة عمریز دی ماه رمضان یانوگ سنت فیق جمع الله باید پولا کرز اقرار و اعتراف بس بدعت انزره و دیومنا بدعت حسنه انزره یعنی بدعت پولا مطلوبان غیر مطلوبی تقسیم بس دی قانون بکران عمر الخطاب این سبچانا صدر محترم یارز میون لچوت چونگاز کنتا عمری فکری طرف لدعوت تنگنیوت هزره نباشید ارسیکا من نمیونیس شیعی فکر ترویج بکن چو سنه یاری مجلس لنگانه اینچو و چند زوگ نزوگ تاویل خود یارد اعتراف بده آقای کربلایی سان توصیه بس که مدرگون لفتا سه انت مولچک هزره بنا یارز توجیه بده دو آقای کربلایی میونی ظرفیت کمیوت پا نظر این زره او دوز او توجیه میباچه کس حقیقت بو زر این دنی
مدرک مت پس برا زیر بنا کاربات هم زیر یا کوز حقیقت بودی و مدرک التاز زیر بگو من دیزو بسم الله چده وذلك صريح عمر دي اعتراف بصراحة دكتين في أن هذه صلاة لم تكن في عهد رسول الله پیغمبر زمانه جماع الله میباد بینسو و دیگه باقی اهل سنت مغموز اعتراف بسیو دیو و دیگر زردوک دیو زربانا دلائل الصدق لنهج الحق صفحه نمبر 85 جیکن بو مظفر نجفی محمد حسین تاریخ وفات بو 1334 و یعنی چیکچین زسنارگنا خلاف شیخ توسی دیولن یران قبول یود دیان چیز یرندو وروى عن عمر أنه أمر أن تصلى التراويح جماعة روايات يقول عمر كان روايات عمر ذكري زمان خلافة دوران يعني كوشي بس كوز من لزوري كأمر بس اسكاز صلاة جماعة تراويح جماعة الله باش كنتزره ودون ثم قال دقا كوريزز هي بدعة ونعم البدعة بعد دی قانون تو عمر زره و دی صلات بجماع الله با بدعت این دیوچی بهتر بدعت زره شانماتی ساده بساندیانو زره دنی فرزن 22 بهمن لا اگر یوم لا تقبل بدعت چنه بدعت مطلوبه این زده عمر زره بزوغه شد چنه شیخ توصیف یک بس کسل مولد کز بدعت لا تقسیم باید پو دیو خلاف شرع این چون که پیغمبر مقابله سونز پیغمبر فیقبز کسلموز کل بدعت ضلاله و کل ضلالت فی النار دیو قضیه موجبه کلیه ایندنی و دول ایک سلب جزئی لقبول بندن تناقض ذاتی بینجانی سلب جزئی نه ایجاب کلی انو پیغمبر فیقبز کسلموز تمام بدعت گما لمستوریان تنکنین و گاز ولالتی لمستون اتنکانگو سبب چچین جهنمی آنوک تنگ مایود ایزره پس سو نمازون نتی دی رئیس بی دی اصطلاح بو کی بدعات مطلوبه یود زد بسپرو عمر نزون پیغمبر نمازون اسلام نمازون یعنی سو نمازون زربانه دیو مخالفت سون قول خود آیت الله خمینی نه چیز از نادیگنا آیت الله خمینی چی بینوک زربانه باب جعل امارات بحسبیانوک معتمد الاصول جلد یک صفحه نمبر 435 یانوک خلاصه عربی معمولی زیر بمد زیرندوک نعم الاسناد الى الشارع الذي هو عبارة اخرى عن البدعة یعنی گاه چیشک ملب چنگتان ثابت مد پا شارع شریعت یعنی یوت بینزره داره یوم الله انزرت 22 بهمن دیتو انزرت او دوزو نسبت تنگد یا غدیر ندنده ثواب یود غدیر بس من سوخ انزرت یا امام زمانی ولادتی جغی ثواب کنه سوخ ثواب یود زره شرعی رنگ تنسنه میونی که پنزدن بنا مال پون حرام کن می مال سوخ شچین میونیز دیان تنگنی پنیون لثواب هم و توبا چلتو مسون سین گاز سو چیز بانه جغ چی چیک بارگوز بون چوس گس نیت مدام چانه آغیف یک بز دیان زره امر ممکن معقول دو امر ممکن چین بشر نن منین چین کد شریعت اصلا می چی میان محال ذاتی مد لیکن دی حکم بلد توزده قد دل العقل والنقل على خلافی و انه امر قبیح محرم زرد داغس دی تشریع باید پو عقل نظرن قبح عقلیت مصداق ظلم انتیا حدود الهی تجاوز بسین چانه قبح ظلم مستقلات عقلیان نو انده و نقل روايات سندي حرام ان میگه دلالت به دیو امر قبیح چیگین پس دیو متا دی کچود پس دی صفحه نمبر 15 بطور اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى